Saïda Ounissi, bonjour, Marhaba Bik Bardena, député Nahda France 1, c'est ça? France Nord donc. بالضبط. Saïda Ounissi, banlieue ou petite couronne? Ah, banlieue. Banlieue. Pop ou rap? Plutôt rap. C'est vrai? Oui. Un titre? Ce que j'écoutais ce matin, c'est donc Saint-Neuvy. Ah, Youssef Chihhed ou Hicham Michichi? Youssef Chihhed, c'était mon patron au gouvernement et Hicham Michichi, c'est le patron de la majorité que je soutiens. Donc, une petite préférence pour Youssef Chihhed? Comment dirais-je, de bons souvenirs quand j'étais membre de son équipe. Ok. Macron ou Hollande? C'est compliqué. Je ne saurais pas choisir, honnêtement, entre... Aucun des deux? Je crois que moi, je suis plus de la vieille école. Je reste admirative de l'époque chiracienne. Ah, ok, d'accord. Voilà. Nabil Karoui ou Mohamed Abou? Ah, très bonne question aussi. Un peu piège. Nabil Karoui, je dirais. Bah ça va, t'as désamorcé le piège. Béjirka Tsebsi ou Moussouf Marzouk? Franchement, j'ai énormément de respect envers Moussouf Marzouki et j'ai voté pour lui la deuxième fois contre Béjirka Tsebsi au deuxième tour, donc, et je l'ai fait vraiment avec conviction, avec beaucoup de conviction. Et puis ensuite, l'extrême bonne surprise qu'a été Béjirka Tsebsi, l'empreinte qu'il a laissée dans l'histoire. Et je crois qu'Arando Fadel Zeda, il faut le dire, sur la stabilité qu'a connue la Tunisie. Beaucoup d'admiration pour cette capacité d'avoir évolué avec l'histoire. Oui. Et Béjirka Tsebsi a un talent. Tout le monde, bien sûr, dit qu'il est c'est un renard politique, c'est un vieux de la vieille, etc. Mais moi, je pense qu'il a une intelligence, une compréhension de l'histoire qui fait qu'il sait quelle posture adopter en fonction de l'époque dans laquelle il vit, et il a vécu longtemps. Gilbert Nakache ou Albert Memmi? Ah, Gilbert Nakache. De loin? Ok. Abil Moussia ou Kais Saïd? Bon, j'ai voté pour Kais Saïd. Ah, bah j'ai voté pour Kais Saïd au deuxième tour de la présidentielle. J'ai fait campagne pour lui. Je l'avais fait à l'époque avec beaucoup de conviction. Évidemment, comme beaucoup d'observateurs, j'ai un regard extrêmement mitigé sur ce qu'est cette présidence de la République pendant ces deux premières années. Je continue à respecter l'homme comment dirais-je, de réflexion, de droit qu'il est. Je pense que c'est un très bon professeur. Sa pratique politique, j'ai un autre avis. Question un peu philosophique. أما الإسلام السياسي، أنت رينيك خذيت برشا مواقف على الحريات الشخصية، دفعت على beaucoup de minorités. الإسلام السياسي لازم يكون محافظ؟ مش بالضرورة، الإسلام السياسي نجم يكون زاد معناتها منخرط في ما يسمى باليسار السياسي، ويظهر لي احنا اللي قاعدين نشاهدوا فيه مش فقط في تونس، اما ممكن المثال التونسي هو الافضل في الشيء هذا، انه الاسلام السياسي مش بالضروره معناتها المحافظه. وانا ديما نقول اللي معناتها الحفاظ على الوضع كما هو ماهوش ديما معناتها ما كانش حتى عبر التاريخ ديما الموقف نتاع الاسلام السياسي، واللي شفناه في تونس، شفناه في الدستور التونسي، اللي شفناه على الدفاع في معناتها على الحقوق والحريات من طرف عائله سياسيه اللي هي تنتمي للاسلام السياسي. ممكن ما قدموش ناس اللي هما كانوا ينتميوا ولا يسميوا في رواحهم العائله التقدميه. لكن توا حركة النهضة ما عادش وحدها في الإسلام السياسي، عندكم منافسين توا على نفس السوكل نقولوا اللي هما كرامة اللي ما عندهاش جزء من نوابها ولا من الشخصيات اللي يمثلوها يدافعوا على الحريات، عندهم une vision beaucoup plus radicale. أنت شنو موقفك من cette vision de concurrence dans l'islam politique؟ يظهر لي اللي قاعدين نشوفوا فيه اليوم هو بناء على فشل في بعض المواقف، في بعض المواضيع متاع حزب سياسي ولا حركة سياسية اللي هي موجودة في الحكم ومعناتها بصحيح ولا بالغلط الرأي العام يشوفها هي مسؤولة على معناتها الوضع اللي تونس موجودة فيها. Je crois que c'est tout à fait
ليجيتيم معناتها فما معناتها كيفاش نقولوا احنا مبادره اللي هي مشروعه مفهومه سيت بونغير زاده من اطراف سياسيه اخرى ان تجي تصطاد على الاراضي هذيا الاراضي نتاع مره اخرى التوافق الاراضي نتاع بيتيتر لي كومبرومي الاراضي نتاع وين العقل كان يلزم معناتها هو يكون يسبق العاطفه ولا يسبق المصلحه الشخصيه نتاع العائله السياسيه هذيا و جو كرو اوسي دو مانيير ابسولومون ماركسيست مش من معناتها بالمعنى الاقتصادي مي ان بورجوازمون تتبع مع لو سيستيم اللي احنا موجودين فيه اليوم واللي هو كان مطلوب منا معناتها احنا الراي العام التونسي التوانسه طلبوا منا انه نكونوا زاده احنا نجم نكونوا احنا زاده من ابناء الدوله من الناس اللي تمثل الدوله هذه يظهر لي تتبع مع الدوله كي تكون انت في الحكم كي تكون انت مسؤول على اداره على مؤسسات عموميه كي تكون انت دورك انك توافق ما بين الناس اللي هما مختلفين برشا فما جو ديري ان سens du compromis peut-être parfois hein, je le dis de manière très franche et très directe où الناس معناتها احنا عندنا comment dirais-je une capacité نتاع حوار مفتوح في وسط العائله السياسيه نتاعنا اللي هي تنجم كانت تنجم تكون de la compromission. En parlant de cette capacité, est-ce que Saïda Ounis y pense اللي النهضه لازمها تتوجه لليسار لازمها تتوجه à cette ligne اللي ما عادش عندها علاقات بها في الحكومه هذه الحكومه في حكومه هشام الشيشي que plutôt le centre ou enfin j'ai pas envie de dire l'ancien système mais en tout cas des partis plus beaucoup plus consensuels. احنا يدنا راهي كانت ممدوده للناس الكل يظهر لي كان فما اليوم حزب سياسي اللي هو اثبت اللي نجم يخدم مع الناس الكل اللي عنده قدره انه يتوافق مع الناس الكل عنده قدره باش يحط هو على جنب مصالحه الشخصيه وحتى انه يخلي القواعد نتاعو يتغشش عليه ويلوموا عليه لمصلحه تونس لمصلحه الاستقرار لانه يكون فما حكومه تخدم لانه يكون فما مؤسسات تخدم يكون فما راي عام دولي ايجابي على اللي صاير في تونس مدينه يدينا للناس الكل كان انت تحكي على من الناحيه الايديولوجيه هو راه فما صراع كبير اللي هو موجود في العائله السياسيه الاسلاميه بصفه عامه وممكن في النهضه بصفه خاصه اللي هو حول المسألة الاقتصادية مثلا احنا تعرف اللي برشا ناس يصنفونا كليبراليين بعض اليساريين يقولوا هذا هو النيو ليبراليزم وهذه الناس اللي باش تبيع وتفتك وتعطي ومعناتها تعاود هي تنظر في المكاسب الاجتماعية نتاع تونس هذا كله في طيلة العشر سنوات هذوما الاخرانيين ما صارش هذا يعني اللي فما حتى قوات الدفاع على رؤية يسارية للاقتصاد اجتماعية للاقتصاد de la sociale معناتها de l'économie absolument ou même d'avoir une approche معناتها socio-libérale في المسألة الاقتصادية et c'est ce qu'on a essayé de faire معناتها التوافق هذا في البرنامج الانتخابي نتاعنا السابق مثلا. أنا j'ai une question على le Start Pack par exemple vu que حكينا على le côté libéral اللي نجمو نلقاوه في حركة النهضة économiquement non ça ce côté libéral là est-ce qu'il te convient je sais que tu as beaucoup travaillé sur le Start Pact ou est-ce que le Start Pact c'est suffisant actuellement pour les entreprises tunisiennes هو لو ستارت باك سايتي في الفئه معينه اللي هي واضحه معناتها اللي هي جات وقالت رانا احنا نخدموا في قطاع يستحق منا انه نكونوا معناتها نخدموا بسرعه انه ما نعديوش برشا وقت مع الاداره وانه يكون فما اليات نتاع تمويل نتاع استثمار نتاع خروج على السوق الخارجي اللي هي ما هيش موجوده اليوم في القطاع الاقتصادي في تونس. Et je crois que c'est ce qu'on a essayé de faire. D'être en faveur du start-up ne veut pas dire qu'on est libéraux forcément. انا من راي وهذايا موقفي انا اقتصاديا انا قبل ما بدات هي وبالحق ما جو سالو معناتها سيت ابروش لا حاجه نداولي فيها اللي هو الاقتصاد الراعي اللي معناتها كنا نسميو فيه وانا واحده من الناس معناتها ذا كروني كابيتاليزم اللي موجود بقوه في تونس. الناس كل رات المقال نتاع جريده لو بوين امس على الاحتكار معناتها في الاقتصاد من طرف بعض العائلات اللي هو في حد ذاته سليم بقى كان الله يرحمه يحكي عليه في اللوداس. انا جوني توجور بارلي معناتها من 2014 كي دخلت في المجلس دخلت في لجنه الماليه
للسبب هذا بالذات. كي كنت انا في وزاره التكوين المهني والتشغيل، العمل نتاعي الكل والمبادره الخاصه كان نحاول كيفاش نحيو معناتها اليوم كل ما هو اوتوريزاسيون، كيفاش في الاخر يصير الديمقراطيه هذه اللي نشوف فيها في الساحه السياسيه، لا ديموكراتيزاسيون دو لاكسي على لاكتيفيتي بوليتيك، ان تكون هي في حد ذاتها ديموكراتيزاسيون دو لاكسي على لاكتيفيتي ايكونوميك، انه اون بيس لي باريير on démocratise ou on c'est pas forcément libéral. Bah, au contraire, je pense que si c'est mais le libéralisme n'est pas une insulte. Le libéralisme. Non, je dis pas que c'est une insulte. Le libéralisme ne veut pas forcément dire Jeff Bezos et la bourse et payer les gens $7 de l'heure et faire معناتها des مرابح اللي هما بدون حدود. بالعكس أنا يظهر لي اليوم si on veut vraiment être social et faire attention aux petites gens entre guillemets, il faut être libéraux في تونس. Ah bon, ça c'est un point de vue. Tu as parlé de l'accès à l'activité politique. Quand on voit la situation politique, d'un côté, on a une extrême radicalisation des deux côtés, des deux familles. On a d'un côté la famille islamiste à Kalama, on a vu ce qui s'est passé à l'aéroport, on a vu le comportement de Saïfeddine Makhlouf dans les plénières et en dehors du Parlement même. Et de l'autre côté, on a Rabi Moussi qui a fait aujourd'hui, comme hier, comme la semaine dernière, en manifestation devant les locaux de l'association Taroulame. انت شنو رايك وكيفاه نجموا نحسنوا في الوضع السياسي؟ اسكو فما مسؤوليه نتاع لي زيليكتور خاطر لي زيليكتور نراو اللي قاعدين يتوجهوا في دي كوتي بلو راديكو ولا سي بارتي بوليتيك لا كي لور فوند لو فاناتيزم كوم سول سوليوشن؟ انا عمري ما نلوم على الناس اللي تمشي تنتخب معناتها حتى في كل حتى كي نيدي تونس ربحت الانتخابات والناس كل تتذكر معناتها الاستياء اللي كان موجود في وسط حركه النهضه ولا ديسيبسيون اكسيتيرا والناس تتسائل سورتو في العائله الثوريه كيفاش الشعب التونسي كان هو اختار معناتها وحده انه يرجع الناس هذوما. انا جو نون فو جامي aux électeurs انا اللي ممكن معناتها فما حاجه سهله برشا اللي هو تطبيق القانون. برشا تجاوزات صايره من طرف ناس اللي هي تحمل اليوم معناتها مسؤوليه سياسيه، ممكن في بعض الاحيان حتى تتخبى وراء الحصانه البرلمانيه نتاعها وقاعده تتجاوز معناتها في الخطوط الكل، وتعرف اللي حتى حد ما ينجم يعمل لها حتى شيء. هما ماهمش فايقين يظهر لي، خاطر كان جاوا فايقين بالشيء هذا وكمان يعملوا فيه شيء خطير برشا، اللي قاعدين يرذلوا في العمل السياسي ككل. معناتها هما في حد ذاتهم باش يكونوا الضحايا نتاع الترذيل هذايا، هما في حد ذاتهم باش يكونوا ضحايا نتاع فقدان الثقه والاحترام زاده. معناتها انت تعرف الناس اليوم شنو رايهم على اللي قاعد ينشط في المجال السياسي، معناتها كي تشوف تقول راهو فما ناس ماتت من اجل انه يكون فما ساحه سياسيه حرة باش أي مواطن نجم يمارس حقه السياسي، وفي نفس الوقت أنه اليوم 10 سنين من بعد سو روتورنمون سيتواسيون اللي المسؤول عليه هي الطبقة السياسية حتى حد آخر. أنا نضم روحي للطبقة السياسية هذه، معناتها جو بونس كو سي دو نوتر ريسبونسابيلتي. لو فاناتيزم il est nourri اليوم par des échecs. Est-ce qu'il n'est pas aussi nourri par l'absence de condamnation? Qu'il peut-être met du temps à condamner les agissements, ou la condamner aujourd'hui en tout cas, mais elle met du temps à condamner Saïfeddine Makhlouf. Est-ce que ça donne pas plus d'arguments à ce fanatisme du parti d'Estourien et de Rabi Moussi? Je crois pas qu'Rabi Moussi, ce qu'elle fait aujourd'hui est en réponse à Saïfeddine Makhlouf. Non, mais elle s'en nourrit. خاطر تقول لك اللي هاو هما عملوا في à l'aéroport ils ont fait tous les dépassements possibles et en même temps donc انا باش نمشي نقتحم مكتب نتاع اداريه l'équilibre des terreurs ومديره عامه ونطيح لها قدرها ونقتحم مكتبها ونجاوز القانون. j'essaie pas de justifier je dis juste que ممكن معناتها ما السؤال هذا تنجم تجاوب عليه عبير موسي علاش هي تعمل في الشيء هذا، ولا انه سيف الدين مخلوف معناتها يمارس في السياسه بالطريقه هذه. انا يظهر لي انا لا الحزب اللي ننتمي ليه لا العقيده اللي عندي على شنو معناتها العمل السياسي ما ينخرط في المناهج هذه، اما زاد في نفس الوقت يظهر لي on ne peut pas mettre c'est ce que je refuse. Oui. Cette espèce de jeu de dire que Abir Moussi et Saïfeddine Makhlouf sont à pied égalité et que là... Pour toi, c'est pas non, absolument pas. Et là, je pense que c'est, comment dirais-je, que c'est une manière de dire on les met tous dans le même sac. شنو هي القضية العادة اللي قاعدة تدافع عليها عبير موسي كي تمشي تطيح قدر مديرة عامة في وسط المجلس، ولا كي توقف وتحضر في كولوار معناتها موظف بسيط مسكين هز القهوة ويخدم في. Ce que tu dis, Enti, c'est que quand Saïfeddine Makhlouf fait ce qu'il fait à l'aéroport, au moins il y a une cause derrière qui est le S17 et qui peut être juste ou
injuste selon les avis politiques. انا مانيش المحاميه نتاعو اما اللي نقولوا en tout cas ce qui est très clair pour moi c'est qu'on peut pas les mettre sur le même pied d'égalité. Et que Rabih Moussi pour toi ne défend pas un principe politique quand elle fait ça, elle fait juste... Moi j'aimerais bien qu'elle nous explique, ça fait longtemps qu'Abir Moussi nous a pas expliqué pourquoi elle était très énervée et très fâchée. السيدة ونيسي عمرها ما ندمت على حاجة في السياسة، على موقف شخصي أي. خذيته انا في السياسه ممكن ساعات نقص من الشجاعه في الدفاع على بعض الاقليات. بالعقل ساعات اي. Bon, tu l'as fait, ama ممكن je l'ai fait, mais peut-être que احنا فما il y a une dictature de la majorité راهي اللي موجوده في اي عمل سياسي، ما في امريكا في فرنسا ولا في تونس، هذايا كيف اما ممكن في بعض الاحيان يظهر لي وبالاخص السياسيين اللي هما شباب معناتها مازالوا كي بداو في العمل السياسي نتاعهم ومازال باش يقعدوا برشا. بوتيتر في بعض الاحيان. اي والسيدة ونيسي فرحانه في السياسه؟ والله نحاول، مانيش فرحانه بالسياسه اما نحاول نكون الحقيقه معناتها كومون ديريج نجم نحاول قد المستطاع، مش ديما النجم اما نحاول اني ما نكون راضيه بالعمل اللي نقدم فيه. انا واحده من الناس ملي وليت انا وليت وانا في الوزاره، معناتها كنت في طنبك العمل السياسي وتعديت بالتجربه هذه نتاع الامومه. الحقيقه كي تجيب انت انسان بشر اخر للدنيا وهو باش يعيش في فضاء، انت عندك قدره انك تحسن العيشه في الفضاء هذايا، ولا انك معناتها تنقص من الاريحيه اللي فيه، تخليك تكون عندك اون موتيفاسيون سوبليمونتير اي كومبليتمون ديفيرونت. هيك علاش انا نناضل بالحق لوجود النساء في وسط الفضاء السياسي، والنساء مش فقط بعد ان سيغتان اج. انت تعرف اللي احنا في تونس صحيح القوانين تشجع للعمل النسائي في وسط المجال السياسي، اما كي تجي تشوف انت سور لو تيران ان فيت ما ينجموا يكونوا ناشطين كان النساء اللي كبروا صغارهم ولا ما عادش عندهم ديسكريميناسيون بار لاج. صحيتك. اي دونك ان فيت سكي فودغي بالحق باش الاوضاع تتحسن، باش الناس تحس بطريقه مختلفه ان يكونوا نساء عندهم مسؤوليه وعندهم في نفس الوقت معناتها الامكانيه هذه انهم ينجبوا. واليوم كي نشوف انا حتى في اصدقائي اللي هما ناشطين في معناتها المجتمع المدني ولا حتى في القطاع الخاص كمعناتها مسؤولين على شركات، الحقيقه ça donne une compréhension du contexte dans lequel on est, une sensibilité qui est différente. Donc je milite pour la présence des mères dans les postes de décision. Merci Saïda Onissi. عفوا. Très content de t'avoir reçu. بارك الله فيك.